اے وہدا لائن ءِ سرا مئے گوما موجود ایں ماجد صمد۔ جی ماجد صمد، تفصیلات ءَ بگوش گوں۔ جی، ضلع کیچ ءَ یک برے پدا ڈینگی ءِ وائرس گیش بوان انت، وھد پہ وھد ءِ سرا، ایم ایس ءِ گوشگ انت کہ گوستگیں ماہ اکتوبر ءِ ماہ ءِ توکا 1900 مردم، 1009 مردم ءَ ایشانی ٹیسٹ کنگ بوتگاں، اے بیمار بوتگاں، اتکگاں، ایشانی ڈینگی دگہ ٹیسٹ کتگ۔ ایشانی تہا 1009 مردم ءِ تہا 60 مردم ایشانی ڈینگی وائرس بوتا و تصدیق بوتا۔ و پدا اے مردم وھد وھد ءِ سرا علاج ءِ واستہ وتی کہ اتکگاں، ایشاں وتی ٹریٹمنٹ مکمل کتگ۔ پمیشکا ایشانی توکا گیشتریں مردم پدا صحت مند بوتگاں۔ تو اے ردا ڈی ایچ او ءِ ہم گوشگ انت کہ ڈی ایچ او ڈاکٹر عبدالرؤف بلوچ ءِ گوشگ انت کہ زمستان ءِ ماہ ءَ پوریں ملک ءِ توکا ہما علاقہ کہ سردی کہ بندات بیت، سردی ءِ دوران ءَ اے ڈینگی وائرس نادراہ گیش بنت، وائرس گیشتر پھیلیت۔ پمیشکا تربت شہر ءَ چہ ہوار ڈسٹرکٹ کیچ ءِ سرجمیں مھلوک ءَ آئی ءَ گوں اپیل کتگ کہ اے ردا آ احتیاطی تدابیر کارمرز بکناں۔ جی۔ جی، باز منت وار ماجد صمد۔